سب پتہ لگی شاید اللہ مت غریب را کی ضروری خونه چیزا مالدار ہے انو مت خلا اللہ ما مالدار خوند را کی بلا خو قسمت خبری دی خو غریب زیم کنه ما من در رقم بکا ما بتا من دے ضرور رحم کول شکیل کتا ٹول جیے نے پر خدے ما دے پارا ٹول پر دم زان نام پکے کبال کے ور تو بوئے جوئے غلے سنا سنا سی واوری اور خفا بسی خپا نہ چار الا واد کڑے خدے دے دوی کور خ کپوش فلے کور یا بات کپوش فلے او ما نے پورا واس کٹوی رہنا جوڑ کڑے دے نے نہ سے جو خود رولے میڈی میں وقتی وقت ما کوا نے نہ ہوتا سر سچا محبت کئی سر ما کتلی دی اگے تو سر محبت کڑے دے ہر ٹک ٹاک کی تا تدا سی کہیے سکوم گانا لگئی دا سی کہیے آغا کباڑی چوک گئی نہ زکا پا ما بورے نہ کتے دا ما کوا قسم دے مکو زیادتی کے یار تو غریب یہ خود تو غریب یہ خود ڈیر خو وقت جی گپ شپ لگے جی نہ سرا ہاں یو سرا تا کار نہ چلی گی تو وچ بس 5 6 7 8 ہی تا سرا او خان دی دیکھنا اسلام کی سمرا روا دی عمر صحیح تا اسلام سائٹ تک اسلام سائٹ تک اسلام دانا وی لی چ بس دا خزے کوا کوا چکل ائی فرسٹ خزے کی سم مسئلے بیا اللہ تعالی اجازت رکھ جی سیکنڈ کے سیکنڈ نو کا دا سنا چ پہلی خزے تو بچی روڑی وا خائی تا بیدار تو سے چ سیکنڈ ما دو ہے مان دیو کی مونگا اسلام دانا ویلی بچی بچی وہ تیرے داوز دیتا تے خیال دے نو خیر دے کنا نو بچی نہ دے خیر والا چی اسی مانا نہ دے خیر دعا خزی چی بچی چالو کی اسی تیز ما خبر تا گوا گونی سا دعا خزی چی اس بچی چالو کی دعا خزی چی بچی چالو کی مطلب چی بچی وی راوڑا چی بچی بلی راوڑا دولس بچی شو دولس بچی دا چرگی نہیں او تا دا دولسو بچو نراتا ایک پکی ناستی پوشو خوان نکی یاو دا لکل اختراک آگی